حضرت سيدنا ابو سعيد خدري رضي الله عنه کان روايت آهي ته هڪ ڀيري الله پاڪ جي آخري نبي محمد عربي صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم پهرين ڏھاڪي کان ويهين رمضان تائين اعتڪاف ڪرڻ کان پوء وچيين ڏھاڪي جو اعتڪاف ڪيو، پوء مون کي ٻڌايو ويو ته شب قدر آخري ڏھاڪي ۾ آهي. تنهن ڪري توهان مان جيڪو شخص مون سان گڏ اعتڪاف ڪرڻ چاهي اهو ڪري وٺي. سبحان الله. هي صحيح مسلم جي حديث پاڪ آهي. اي سنڌ واسيو! اوهان کي مان دعوت ڏيان ٿو اچو فيضان مدينه ڪراچي اچو امير اهل سنت سان گڏ اعتڪاف ڪريو ۽ پنهنجي اندر عشق رسول کي وڌايو، عشق رمضان وڌايو، الله جي عبادت جو شوق وڌايو، نيڪي جي دعوت جو جذبو وڌايو ۽ جيڪي ڪراچي فيضان مدينه نه اچي سگهن ته پنهنجي شهرن ۾ دعوت اسلامي جي مدني مرڪز ۾ اها سعادت حاصل ڪيو. ۽ سبحان الله ها رمضان ۾ مدني مذاڪره پابندي سان ڏسجو ۽ چند نظر اچي تي گهر ناهي وڃو بلڪه انشاء الله عيد الفطر جي نماز به قافلي ۾ الله جي راھ ۾ پڙهڻي آهي انشاء الله ڍيرو ڍير ثواب الله جي رضا ملندي الله پاڪ اسان کي امير اهل سنت جي غلامي دعوت اسلامي ۾ استقامت عطا فرمائي آمين. سنڌي سوشل ميڊيا پيج کي لائيڪ ڪيو شيئر ڪيو اسان جو الحمدلله دعوت اسلامي سنڌي جو پيج فيس بڪ تي به آهي يوٽيوب تي به آهي ٽڪ ٽاڪ تي به آهي ته انشاء الله توهان شيئر ڪندا ٻيا اسلامي ڀائرا انشاء الله نارندا ٻڌنا انشاء الله توهان کي ثواب ملندو. سنڌي سوشل ميڊيا پيج کي لائيڪ ڪيو فالو ڪيو ۽ شيئر ڪيو.